سنگت آک، دنکہ نمے کل خبر ءِ، براہوئی محمد مراد رودینی صاحب براہوئی نا ہمو بندغ ئس، شاید اونا ہننگ آن ایلو مخلوق ءِ داخہ خبر مفروئے کہ ہرا نقصان براہوئی قوم ءِ مس، او داڑے تولوک انگا یا ہرا ننا کتاب لکھوک انگا یا شاعر آکو، اوتے خبر ءِ۔ اینو ہرا پلیٹ فارم آن نن دا پروگرام ءِ کننگ اٹی اُن، براہوئی قومی موومنٹ پاکستان۔ ہرا بندغ عزتی مریک، قدر والا مریک، شان ئنا خواجہ مریک، او تینا ایمان تون کہ نن مسلمان ان، دا دنیا غان کائک، دن انگاڑتون تینا تعلق ءِ گنڈنگ وخت آ کم از کم سوسن براہوئی فخر محسوس کیک کہ کنا تعلق علاقہ نا مرے اوڑتو۔ اگہ ای کردگاپ نا بندغ اسے اٹ، اونا پیدائش ہم کردگاپ نا ءِ۔ ولدانا دا جہان ءِ امر کہ بندغ بھلن مریک، ہر کس تینا رزق و روزی و دنیاداری تا رند اٹی پیش تمک۔ اوفک ہراکا امر داڑے بسر، نن ہراکا امر داڑے بسن، ولدا ہمے مہر محبت براہوئی گری آ موہ اٹ ننے پدی اسہ جاگہ کرے۔ دن اف ای درو آن کہ ارے براہوئی مراد صابر ءِ درست کیوہ، بلکہ بھاز مالو آن درست کیوہ تہ۔ مراد ای سمجھپرہ صرف براہوئی اکیڈمی آن نما براہوئی قومی موومنٹ آن جتا مسنے، نہ ای دا سمجھوہ کہ مراد رودینی قوم کہ اونا ہننگ اسہ بھاز بھلو نقصان اس تس۔ انتئے مراد آن اخس کہ ہرا ٹائما ننے اگہ تاریخی حوالہ اٹ یا لکھائی نا حوالہ اٹ کنے گڑاس ضرورت مسکہ، کنا قوم اٹی چند بندغ اس اریر ہرافتے ٹی مراد، اوفتے ٹی مراد نا پن ٹاپ 10 آتے ٹی ئس۔ ہرا کہ پہلو ءِ ہرن، ہراٹی کہ ارے اسہ کڑمب ءُ سوچ اس اونا اسکہ، فکر اس ئس، نظریہ اس تخاکہ، ہندن اونا ایلو ہرا کہ سیاسی حوالہ اٹ براہوئی کہ او ہمیشہ تینا نتے گرم تخاسس، تاکہ دا ہمیشہ مفکر آتا ایلو ءِ، قوم آتا ورناک، قوم آتا مفکر آک، قوم آتا ادیب آک، دانشور آک، او تینا نتے گرم تخرہ۔ قوم ءِ زندہ تخنگ کہ او زندگی ٹی تگدود کیرہ۔ تو دا تگدود نا علامت مراد صابر، براہوئی مراد صابر ایماندار نا ہمو فکر اٹی اسکہ۔ اسحاق سوز صاحب فرمائفک کہ زندہ مننگ کن کنے ہنداخہ الے ملخموت، شاعری ٹی قوم ءِ بشخو زندگی اس پوسکنو۔ تو شرفدار آک، دا ملخموت ہندنو ہندنو بندغ ننے آن جتا کرینے، ہرافتا کمی، ہرافتا ہمو خلا تا قیامت پورا مننگ نا پن ءِ ہلپروئے۔ دنکہ مالو پارین کہ اینو نا دا پروگرام، اینو نا دا تعزیتی ریفرنس پن اٹ ایماندار محمد مراد صابر براہوئی صاحب آستا۔ اللہ پاک اوفتا قبر ءِ نور آن پر کے، اللہ پاک اوفتا ارا والا تے، اوفتا سنگت آتے صبر جمیل عطا فرمائفے۔ نن نم کل داڑے اسہ ہندنو عظیم ءُ شخصیت اسے نا یاد اٹی داڑے مچ مسنن، ہرا کہ اخسو زندگی اس تینا گدریفے، گو کہ بھاز چنکو اونا زند اس مس۔ اللہ پاک اودے بھاز چنکو مہلت اس تس، ولے او تینا ہندا چنکا مختصر انگا زندگی ءِ ہنداخس زیادہ کاریمی جوڑ کرے کہ دا تولوک آ بندغ آک اونا کل گواہی ءِ تننگ اٹی ءُ۔ براہوئی مراد صابر نا زند ئنا چندی پہلوک اسرہ۔ اسٹ تو اونا ابتدائی دور ہراکہ تینٹ گپ کریکہ، او خواری تا دیک اسرہ۔ اوکان پد گڑاس کہ مونی بس براہوئی اکیڈمی ٹی پروفیسر سوسن صاحب آستا سرکردگی ٹی او اکیڈمی ٹی کاریم ءِ شروع کرے تو صلاح الدین صاحب دانا حوصلہ افزائی ءِ کرسا اودے ہموڑے جاگہ تس اور ہر وڑ اٹ کاریم کننگ نا ادبی اودے اجازت تسک۔ 2012 ٹی محمد مراد صابر نا شاعری نا مجموعہ ماخول چھاپ مس۔ دا کتاب ءِ براہوئی ادبی بورڈ کوئٹہ چھاپ کرے۔ 2016 ٹی شاعری نا فن ئنا بارو اٹ اونا کتاب تک ءُ تول براہوئی اکیڈمی کوئٹہ نا پارہ غان شائع کننگا۔ ایماندار مراد صابر براہوئی، براہوئی نا ہمو شاعر ئس ہرا تینا شاعری آنبار مدام جوڑ تیا بشخندہ تینا دوستی، سنگتی، ایلمی نا ثبوت ءِ تسکہ۔ تو ہندا طریقہ ٹی مراد صابر صاحب تک ءُ تول ئنا اوار کنے اسہ لفظ اس خصوصی پارے، انت پارے؟ کنا استاد، امر کنا استاد ای شاگرد، کنے پائے ہرا ٹائما کہ نی اسٹیج آ بسس، 5 منٹ یا 10 منٹ کہ نی داڑے اریس، the stage اللہ پاک نے تسنے، لہذا داڑے نی تسلی ٹی تینا اظہار ما فی الضمیر کرک۔ اونا ہمو ہیت ءِ ای تینا سینہ ٹی کریٹ، ای اودے گوئتوٹ، اینو اودے یات کننگ اٹ۔ غالباً دا براہوئی قومی موومنٹ نا اولیکو پروگرام ءِ، ہندن اودے دا اعزاز ہم ارے کہ ننا براہوئی ادیب، شاعر، مہربان و سنگت سے نا پن آ دا پروگرام اڈ تننگانے۔ براہوئی مراد صابر صاحب رودینی، ہرا کہ اینو دا وخت آ ننتون ساڑی افک، لیکن اونا فکر، اونا سوچ، مراد صابر رودینی صاحب بیرہ اسہ شاعر اس الوکہ، بیرہ اسہ فرد اس الوکہ، او دا چنکا عمر اٹی اسہ بھاز بھلو تحریک اس اسکہ۔ تو گڑاس مراد صابر صاحب نا یاد اٹ لکھانن۔ پہ براہوئی تے کریس تنیا، کریس رخصت مراد صابر، مراد صابر۔ براہوئی تے کریس تنیا، کریس رخصت مراد صابر، مراد صابر۔ کنا سنگت، نما سنگت، انا سنگت مراد صابر، مراد صابر۔ براہوئی تے کریس تنیا، کریس رخصت مراد صابر، مراد صابر۔ کنا سنگت، نما سنگت، انا سنگت مراد صابر، مراد صابر۔ براہوئی ادب نا چراغ اس گل مس۔ 16 اگست 2024، جمعہ نا دے آ ہمیشہ ہمیشہ براہوئی مراد صابر رودینی ننے آن جتا مس۔ براہوئی مراد صابر نا قربانیک اسل بھازو، ای اخس پاو ہم کم ءِ۔ براہوئی مراد صابر اسہ ہندنو ماخول ءُ چہرہ اس ئس۔ اونا با ساندہ بشخندہ غان پر ئس، بھاز لائخ ءُ بندغ اس ئس۔ براہوئی مراد صابر براہوئی زبان کہ اسہ ہندنو کوشش اس کرے، او براہوئی زبان کہ خواری کرے، دا خواری تیان پد براہوئی زبان کہ اسہ ماڑی اس تفے۔ منت وار ان شکر خان رئیسانی صاحب نا کہ او دا مجلس ءِ اڈ تس، اور سنگت آتا ہم بھاز بھاز منت وار ان۔ مراد صابر نا ای چنکا ایلم اٹ، بھلو چراغ اس ئس براہوئی زبان اکن، براہوئی قوم اکن، براہوئی نسل اکن۔ اونا سوچ اک، اونا فکر، اونا خیال کل براہوئی ئسر۔ مراد صابر اسہ ہندنو بندغ اس اسکہ کہ براہوئی زبان نا اودے ہراڑے ہنوسس اونا پہچان، اونا پن ہموڑے ہلنگاکہ۔ اونا تاریخ ءِ نن ہندن زندہ تخن، ہندن او تخاسس۔ ننا بولی براہوئی ءِ۔ ہراڑے کان تینا بولی ٹی ہیت کین، اونا تاریخ نا رد اٹ اونا پن ہم گم کپن، ہندن تخوک ئس اونا پن، ہندن ہمو جاگہ غا ہم ارے۔